اڄ ویورز، میں تہاکوں اڄ ایجھی ڳالھ سݨویساں، تساں حیرت تھیسو ڳالھ سݨ کے، کہ سوچیسو کہ ہر جیڑھی ماء ہے نا، مطلب کہ میں وی ہاں، میں وی ماء ہاں، تے ہر ماء ایہا ہی سمجھیسی کہ شاید ساݙی آوݨ والی زندگی شاید ایویں تھیسی۔ تے اڄ ڳالھ the topic کجھ اینجھا ہے، تے اڄ مزیدار ویڈیو تھیوݨ والی، تے ویڈیو دے نال جڑے رہسو۔ ہر ماء دے دل اچ سو سوال اٹھدے پئن کہ آوݨ والی زندگی اچ اڳوں ساݙی اولاد ساݙے نال ایویں نہ کرے۔ تے میݙے دل اچ وی اٹھدے پئن اے سوال، حقیقت ڳالھ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. امید کرینی ہاں میݙے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے ایں نیک دعا دے نال اڄ دا کرینے ہیں ولاگ سٹارٹ۔ تے ماشاءاللہ، ماشاءاللہ، تقریباً ہݨ 9 دا۔ تے ٻالیں کوں میں سکول بھیڄ ݙتے۔ اڄ کافی ݙیہاڑیں دے بعد امان اللہ وی اڄ بھیڄے میں امان اللہ کوں۔ تے امان اللہ واسطے ہک دعا کریسو، اللہ پاک اوکوں حالی صحت ݙیوے۔ ویورز، اوندی تھوڑی طبیعت حالی صحیح کائنی، کیونکہ کہیں ویلے اوندا ساہ بند تھیوݨ پئے ویندے تے کہیں ویلے جیڑھا نا او الٹی آوݨ پئے ویندی ہے اوکوں۔ تے ایویں ایویں مسئلے تھیندے کھڑن تے ولا وی ہک واری وت ڈاکٹر کوں ݙکھاوݨے اوکوں۔ دعا کریسو میݙے سارے دوست۔ تے اڄ میکوں ہک پیارا جیہاں کمنٹ کر کے ویسو ایں ویڈیو دے دوران، جیڑھا اڄ میں ٹاپک بݨائی ٻیٹھی ہاں۔ اڄ جیڑھا ٹاپک ہے نا، بڑا زبردست ہے پیا۔ تے جڑے رہسو سارے ویڈیو نال۔ مطلب کہ رشتہ دار وی تھیندن تے ہمسائے وی تھیندن۔ تے انہیں دی ہک بیٹی ہئی، پرنی ہئی ڈیرہ غازی خان دے وچ۔ تے او آپس وچ انہیں ذال پائیں دی آپس وچ بݨدی نہیں، تے او جیڑھا نا، اوکوں ڄاݨدا نہیں گھر والا۔ تے او اتھے پیکیاں دے گھر ٻیٹھ رہ ڳئی۔ اللہ پاک نے اوکوں بیٹا وی عطا کیتے۔ او کافی عرصہ ٻیٹھ رہ ڳئی، تقریباً اوندا پتر اونلے ڄمیا ہویا ہئی تے اتھوں آئی ہئی تے اوندا بیٹا ماشاءاللہ 13 سال دا تھی چکا ہئی تے ول اوندا راضی نامہ کہیں کروائے۔ جیویں کہ برادری والے ہوندن، راضی نامہ، برادری والے جیویں رل مل کے راضی نامہ کروائے، او گھر ول ڳئی ہے۔ گھر جیڑھلے ڳئی ہے، وت وی اوویں اخلاق ہن جیویں گھر والے دے پہلے ہن۔ تے اوندے باوجود ولا جیڑھا نا اوندا بیٹا جیڑھا ہئی نوجوان تھی ڳئے، ول او اپݨی امی کوں گھن کے تے لڳا ڳئے پنڈی۔ جیڑھلے پنڈی ڳئے، اتھاں شادی وی اوں چھوہر دی تھی ڳئی ہئی۔ جیڑھلے شادی دے بعد پہلے بیٹا صحیح لڳا ہے، جیڑھلے شادی تھئی ہے، شادی دے دوران بعد اچ اوندے بیٹے نے کیا کم کیتے، کرائے تے مکان گھدی پن، کرائے دے مکان دے وچ اپݨی ماء کوں رات دا سما کے تے بیوی کوں گھن کے تے فرار تھی ڳئے۔ او شودی جیڑھلے سویرے اٹھی ہے تے او شودی ہک سدھی سادی عورت ہئی تے معصوم جھئیں ہئی، نہ اوکوں کوئی نمبراں دا پتہ لڳدا ہئی تے نہ اوکوں کہیں جاہ دا پتہ لڳدا ہئی بھئی میں کتھاں ہاں، کتھاں نیمی۔ او تقریباً ادھا مہینہ او اتھائیں سڑکدی رہ ڳئی ہے، بھاویں بکھ ہے تے بھاویں تس اچ۔ اللہ معاف کرے، اینجھی اولاد ݙیوݨ تے بجائے اللہ پاک اولاد اینجھی نہ ݙیوے تاں چنڳا ہے۔ میں تاں ایہا ہی دعا کریساں کہ اینجھی اولاد چاہیدی وی نہیں، جیڑھا ماء کوں اتنا، جیڑھی ماء ساری زندگی اپݨی بیٹے دے پچھوں ڳال ݙتی ہے، نہ اوں شادی کیتی ہے ݙوجھی تے نہ اوں ٻیا کجھ سوچے، صرف اپݨے بیٹے دے پچھوں زندگی گزاری سی۔ او رات دا سمیندا تے لڳا ڳئے۔ اڄ دا ساری ولاگ تھوڑا لمبا ہوسی تے میکوں ایں ڳالھ دا جواب ݙے کے ویسو کہ ایں بیٹے ہک ماں نال اچھائی کیتی ہے یا برائی کیتی ہے۔ ہݨ ݙیکھو، او شودی بکھی پیاسی ترسدی رہ ڳئی ہے، پاݨی دے گھٹی واسطے، کھانے واسطے ترسدی رہ ڳئی ہے۔ کوئی ہمسائے ایݙو اوݙو شودے اوکوں ݙتی رہ ڳئن، بھئی خوراک پاݨی ݙتی رہ ڳئن۔ جیڑھلے تھئن 20 ݙیہاڑاں تے انہیں آکھے، بھئی توں کتھوں دی ہیں؟ توں ݙس تاں سہی، تیݙے بھرا کتھاں ہن؟ اوکوں صرف ہئی بھولی بھالی سدھی سادی، اوکوں صرف ایہو ہی آندا ہئی ݙا کہ میں جیڑھا نا کوٹ ادو دی ہاں، میں کوٹ ادو دی ہاں تے جیڑھا نا میݙے بھراویں دے ناں فلاݨے فلاݨے ہن۔ اٹھ بھراویں دی بھیݨ ہئی، اٹھ بھراویں دی بھیݨ۔ انہیں آکھیا کوئی نمبر ہے تاں نمبر ݙے۔ اوں آکھیا کشے نا، میکوں کشے دا پتہ ہی کائنی، اساں کݙیں فون ہی نہیں چاتا، نمبر دا کیا پتہ ہوسی۔ ویورز، ایویں کریندیں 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 انہیں کوئی ہن کئی چنڳے ہمسائے۔ آہدن تاں سارے انسان ہی ہکو جیہے کائنی، انگلی برابر کائنی۔ انسان کوئی اینجھے چنڳے پئن جیڑھے ہمدرد ہن کہیں دے۔ تے انہیں سروں ونڄ کے ناں جیویں ݙسیندی ڳئی، انہیں ڈیٹا کڈھوائن، نمبر کڈھوائن، ایندے بھراویں دے نمبر کڈھ کے انہیں فون کیتے، اوں آکھے تہاݙی بھیݨ اڄ توں 20 ݙیہاڑاں بکھی پیاسی ایں کمرے دے وچ قید تھئی پئی ہے۔ تساں آ کے مہربانی کرو، ایکوں گھن ونڄو۔ تے انہیں اٹھیں بھراویں دا کیا حال تھئے، او وی تہاکوں ݙسینی آں۔ انہیں اٹھیں بھراویں جیڑھلے سݨیے، ٻاکاں بھر بھر روندے رہ ڳئن۔ چیک چیک کے روندے رہ ڳئن کہ ساݙی بھیݨ بکھی رہ ڳئی 20 ݙیہاڑاں۔ اوں ویلے نظارہ ہک ݙیکھݨ آلا ہئی، اساں خود ونڄ کے ݙٹھے نظارہ، جیڑھے او رڑدے رہ ڳئن، چیکدے رہ ڳئن، اتھوں ڳئن، ونڄ کے اپݨی بھیݨ کوں نال لا آئن، اتھائیں گھر گھن آئن۔ ہݨ او اپݨے بھابھیاں کولوں ہے، کہیں ویلے کئی بھابھی کولوں تے کہیں ویلے کئی بھابھی کولوں۔ تے جیڑھے ویلے او اتھاں پہنچی ہے، اوکوں خون دی کمی اتنا تھی چکی ہے، اوکوں ترے بوتلاں خون دیاں لوائے نے، بھراویں ݙتے خون اوکوں لوائے نے، تے اڄاں تک وی اوندی طبیعت صحیح کائنی۔ ہݨ اوندے کولوں پچھو تاں میں وی اڳلی ݙینہوار ڳئی ہاں، اوندے کولوں پچھ آئی ہاں کہ میں کہ حال اولاد کیویں ہے؟ او آہدی ہے، ایں اولاد کولوں بندے کوں سنڄ بھلی چنڳی ہے، ایہا اولاد ہووے ہی نہ۔ اللہ پاک اینجھی اولاد کہیں کوں نہ ݙیوے۔ او ماء دے دل اچ فریاد نکلدی ٻیٹھی ہے۔ تہاکوں لڳدے کہ او بیٹا جیڑھا نا، او اولاد خوش رہ سڳسی جیڑھی اپݨی ماء بے وس کوں، ان پڑھ ہئی شودی، کئی شے دا پتہ کائنی، اوکوں چھوڑ کے لڳا ڳئے؟ اوندے دل نال کیا بیتی ہوسی، اے تساں آپ سوچ سڳدے وے۔ تے ٻی ڳالھ، اللہ نہ کرے تے میں ہک ماء ہاں، میݙے دل اچ سو خیال آون کہ ہائے، میں اپݨے ٻچیں دے پچھوں اپݨی جوانی ختم کیتی ٻیٹھی ہاں، کل کولوں پچھے میݙے نال اولاد ایویں نہ کرے۔ ہر ماء دے دل اچوں ہکو سوال اٹھدا پئے ایہو کہ ساݙی اولاد جنہیں دے پچھوں اساں غرق تھیاں ٻیٹھیاں ہیں، برباد تھیاں ٻیٹھیاں ہیں، کیا ساݙی اولاد ہی ساݙے نال وفا کریسی؟ تہاکوں کیا لڳدے کہ سارے ہکو جیہے ہوندن؟ آخر انڳل انگوٹھے کوں فرق تاں ہوندے، لیکن اے سو میری ہن جنہیں دے دلیں سوال اٹھدا پئے کہ ساݙی اولاد ایویں نہ تھیوے۔ تے جیڑھے ویلے میں سوچینی ہاں نا ویورز، حقیقت ڳالھ ہے، میں آہدی ہاں بس ایں جیوݨ کولوں اللہ میکوں موت چا ݙیوے، اینجھی اولاد بے وفا نہ نکلے۔ بس اڄ دا ولاگ کرنے آں اتھائیں ختم۔ ویڈیو پسند آئی ہے تاں ویڈیو کوں لائک کرائے چا، چینل کوں نویں ہوئے تاں سبسکرائب کرائے چا۔ ملدے ہیں ڈھیر سارے دعائیں دے نال اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔